السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی نال نال تہاکوں ݙسوں ہی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن۔ موسم دا حال ݙیواں چا تہاکوں۔ موسم ہلکی ہلکی بوندا باندی تھیندی پئی ہے، بارش دی پیش گوئی موجود ہے، بارش تھی سڳدی ہے۔ ملک دے وچ صورتحال سیلابی جیڑھی ہے، او موجود ہے۔ اڄ کل جیڑھا وݙا پریشر ہے، او ملتان کوں ہے، نال ہیڈ پنجند دے اتے پریشر ہے، فلڈ ہے۔ اور رات تاں ہک وار، ہک ویلے تاں صورتحال اے بݨ ڳئی ہے کہ جلال پور پیر والا کوں اتنا زیادہ خطرہ تھی ڳیا کہ رات کوں انتظامیہ نے، پولیس ہووے، کوئی ڈپٹی کمشنر ہووے، کوئی ریسکیو 1122 ہووے، انہاں نے باقاعدہ اعلان کر ݙتے ہن کہ لوگ جلال پور پیر والا شہر کوں چھوڑ ونڄن، کیونکہ سیلاب دا شدید خطرہ ہے۔ اتنا زیادہ خطرہ ہا جو لوگ جلال پور کنے، ایویں سمجھو، شہر کنے 100 میٹر دے فاصلے تے پاݨی پہنچ چکا ہا۔ اچ شریف روڈ دے اتے بند وہاڑی پل جیڑھی ہے، اوکوں رات کھولیے، جیندی وجہ توں پاݨی the pressure گھٹے۔ انتظامیہ دی طرفوں وہاڑی پل کھولے ونڄݨ توں بعد شہر کافی حد تک سیلاب توں محفوظ تھی ڳیا۔ سیلاب دا رخ موضع بہادر پور، موضع صبرا تے موضع کنوں سمیت ݙوجھے علاقیں اچ موڑ ݙتا ڳیا۔ وہاڑی پل کھولݨ دے نال پاݨی دی سطح وچ وی کمی واقع تھئی ہے۔ انہاں اے وی آکھیا جو شہر کافی حد تک محفوظ ہے، لیکن آوݨ آلے کجھ گھنٹے تے 24 گھنٹے اچ، انہاں نے ٹائم ݙتے کہ 24 گھنٹے دے وچ خدا نہ خواستہ پاݨی پچھوں مزید آ ڳیا تاں ول وی شہر کوں خطرہ محفوظ رہ ویسی۔ ایں ڳالھوں لوگ محفوظ مقامات تے چلے ونڄن۔ علی پور دے وچ وی رات اعلان تھئن، اتھاں وی آکھیا ڳئے کہ لوگ جیڑھا ہے محفوظ مقامات تے چلے ونڄن۔ علی پور دے کئی علاقے جیڑھا ہے زیر آب ہن۔ ہیڈ پنجند توں جیڑھا پاݨی گزردا رہ ڳئے، کل 6,09,000 کیوسک دا ریلا ریکارڈ تھئے رات 9 وڄے۔ اوندے بعد اڄ سویرے دی اطلاع اے ہئی کہ پاݨی اتھاں گھٹݨ شروع تھی ڳئے کہ 5.75 لکھ دے قریب پاݨی آ چکا ہا، ورنہ تاں اتھاں صورتحال خوفناک ہے۔ پنجاب دے باقی دریاویں دے وچ وی اچلے درجے دے سیلاب دا ہک ٻیا الرٹ جاری تھی ڳئے۔ بھارت دی اطلاع دے اتے N D M a alert جاری کیتے۔ دریائے ستلج دے پاݨی دے بہاؤ اچ مزید اضافے دا خدشہ ظاہر کیتا ڳئے۔ حریکے تے فیروز پور دے مقام دے اتے اچے درجے دا سیلاب ہے۔ چناب تے ستلج دے وچ سیلابی صورتحال نال ملتان تے بہاولپور اچ ہائی الرٹ ہے۔ بہاولپور اچ دریائے ستلج دا پاݨی حفاظتی بند نال ٹکرا ڳئے۔ شہر دے زیر آب تھی آوݨ دا خدشہ موجود ہے۔ جلالپور پیر والا دے وچ سیلابی صورتحال، انتظامیہ متحرک ہے۔ شہر خالی کرݨ دے اعلانات تھئے ہن۔ لوگاں نے رات کوں ہی اتھوں نقل مکانی شروع کر ݙتی ہے۔ جلالپور ملتان دی اہم تحصیل ہے۔ دریائے، اوکوں ݙو دریا، ہک پاسوں اگر تساں ݙیکھو تاں پچادھی پاسوں چناب ہے، چناب دی چھل چڑھی پئی ہے، تے لمی پاسوں ستلج ہے۔ ݙوہائیں ریلیں دے وچ اے تحصیل پھتی پئی ہے۔ اتوں سونے تے سہاڳا اے تھئے کہ جیڑھے ویلے اے موٹر وے بݨے، موٹر وے بݨݨ دے نال ہک تاں دریا دے جیڑھا پاݨی دی نکاسی دے جیڑھے پراݨے رستے ہن، او موٹر وے دی وجہ توں تھوڑے جیہے بلاک تھئے۔ ول اے کہ رستے بند رہ ڳئے، پلاں بند رہ ڳئے۔ خیر، عقل آئی ہے انتظامیہ کوں، رات انہاں نے وہاڑی پل کھولیے، تاں ونڄ کے شہر کوں تھوڑا جیہاں حوصلہ تے تسلا ملے، پاݨی گھٹے، ورنہ صورتحال ٻہوں خوفناک تھی چکی ہے۔ شہر دے ٻݙݨ دا خدشہ موجود آ۔ خاص طور تے ریسکیو 1122 نے رات 29 دے قریب ٻیاں ٻیڑیاں وی روانہ کیتیاں ہن۔ جلال پور دے مضافات دے وچ جیڑھیاں وستیاں باڑیاں پاݨی دے وچ ہن، انہاں وچوں لوگاں کوں ریسکیو دا عمل حالی تک جاری و ساری ہے۔ وزیر اعلیٰ پنجاب رات اپݨے سماجی رابطے دی ویب سائٹ تے بیان اچ آکھے جو کم از کم 2000 لوگوں کوں رات کوں ریسکیو کیتا ڳئے۔ تے پنجاب دے وچ سیلابی صورتحال نال ہݨ تک جیڑھی اموات تھی چکے ہن، انہاں دی جیڑھی تعداد ہے، او 56 تھی ڳئی ہے۔ ہݨ تک 4000 توں ودھ بستیاں ہن جیڑھیاں او سیلابی پاݨی نال متاثر تھئن۔ 15 لکھ توں زائد ایکڑ تے کھڑیاں فصلاں جیڑھیاں ہن، انہاں دا نقصان تھئے۔ ٻہوں سارے لوگ، ہزاراں لوگ جیڑھا ہے اپݨے فصلاں توں، اپݨے مویشیاں توں ہتھ دھو ٻیٹھن۔ پنجاب حکومت سیلاب نال تھیوݨ والے نقصانات دا جائزہ گھندی پئی ہے تے انہاں نے تفصیلات وی شیئر کیتے۔ سینئر وزیر مریم اورنگزیب آکھیے جو پنجاب دی تاریخ دا سب توں وݙا ریسکیو آپریشن حالی تک جاری و ساری ہے۔ ظاہر ہے سیلاب جاری ہے تاں ریسکیو آپریشن وی جاری ہے۔ خاص طور تے ستلج دے وچ ایویں سمجھو 26، 27 اگست توں گھن کے اڄ تک گنڈا سنگھ والا تے پاݨی دی مقدار جیڑھی ہے گھٹ تھیوݨ اچ نہیں پئی آندی۔ 2.5 لکھ توں گھن کے 3 لکھ کیوسک دے درمیان اتھاں پاݨی ہمیش رہ ڳئے۔ حالی تک وی اتھاں پاݨی ایویں آندا پئے۔ شہباز شریف آکھے جو نقل مکانی کرݨ والے جیڑھے لوگ ہن، انہیں کوں بروقت امداد مہیا کیتی ونڄے۔ صوبائی حکومتاں نال مل کے امدادی سرگرمیاں کوں مزید مربوط بݨایا ونڄے۔ پاکستان مسلسل موسمیاتی تبدیلی دی ولھیٹ اچ، پیشگی اطلاعات تے پائیدار انفراسٹرکچر تے ریسکیو دا نظام بہتر کرݨ کیتے اقدامات کیتے ویندے پئن۔ انہاں اے وی آکھیے جو جلال پور پیروالا دے وچ کل جیڑھا کشتی حادثہ تھیا، پنج افراد جاں بحق تھئن، انہاں وچ اظہار افسوس وی کیتا۔ تے رات سندھ دے وچ، خاص طور تے سندھ دے جیڑھے ساحلی اضلاع ہن، بلکہ سندھ بھر دے وچ رات بارشاں تھئن اور شدید بارشاں تھئن۔ ٹھٹھہ وچ رات ڳئے تیز بارش تھئی ہے۔ دادو، مکلی، کشمور، میرپور ساکرو، روہڑی، خیرپور، گمبٹ، ہر جاہ دے اُتے موسلادھار بارش تھئی ہے رات۔ محکمہ موسمیات سندھ وچ آوݨ والے ݙو ݙینہاں دے وچ وی موسلادھار بارشاں دی پیش گوئی کیتی ہے۔ کراچی وچ بدل ہک واری ول وس پئے، اتھاں وی مینہ پوندا رہ ڳئے۔ حیدرآباد وچ وی بارش تھئی ہے۔ میئر کراچی مرتضیٰ وہاب آکھیے جو کراچی وچ بارش دے پیش نظر تمام ٹیماں ہائی الرٹ ہن۔ میونسپل سروسز دا عملہ مشینری نال منتخب مقامات اتے موجود ہے۔ مزید بارش دی صورت وچ رین ایمرجنسی سینٹر وی قائم کر ݙتا ویسی۔ اے ہے جناب راجدھانی دی کہانی۔ باقی رات کوں بلڈ مون دا نظارہ وی کیتا ڳیا پاکستان سمیت دنیا دے بیشتر ممالک دے وچ۔ رات جیڑھا چاند گرہن دا جیڑھا سلسلہ ہا، او شروع تھئے 8:30 وڄے دے قریب تے رات کوں 2 وڄے تک، لڳ بھڳ 2 وڄے تک اے جاری رہ ڳئے۔ تے اینجھے ویلے بارش تھیندی پئی ہلکی ہلکی۔ موسم تہاݙے سامݨے ہے۔ باقی راجدھانی دے وچ جو کجھ ہوسی خیر خبراں، او تہاݙے نال شام کوں سانجھا کریسوں۔ شام تک میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے درخواست کریساں، ایں ولاگ کوں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں چینل وی سبسکرائب کیتی ونڄے۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ری پوسٹ کر چھوڑو۔ ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، اتھاں وی ری پوسٹ تھی سڳدے تے ٹک ٹاک تے وی تساں ایکوں شیئر کر سڳدے ہو اپݨے فالوور نال۔ رب سوہݨے دے حوالے۔